ዋንስ ጦርነቱ ከተነሳ በኋላ የኤርትራ መንግስት የሚባል አይኖርም። ይሄን መታወቅ አለበት። ሶ ጂኦግራፊውም ይቀየራል። ፎር ዛት ማተር መንግስቶች ይቀየራሉ፣ ጂኦግራፊውም ይቀየራል። ዝም ብሎ አይነት አይደለም፣ በቀጠናው ማለት ነው። سلام نعخم قناة تخطاتلت نترة ميديا نلوم بزولان عالمنا نزقاتمو عبيتي بوليتيكاون وتشادرون من قصاصات حيزنا قريبنا لنا لعلوس هزستي سراويتين مرحتي حوحاتن هزوز أخيبا مكيادوم بقتلة زود هفتو موت استفرد ود أزازي أرمي نسا كم زتبها لمقلازم كوينات تتجميرو من قستي ارترا زبها لاي كلون كبل جنرال باج أمزرابو أزستي عطوق أغوغوما مغلق مزاتون لعلوي أزازي سراويت زخون جنرال بكوينات مقتالون زدهسوس صبصابات حيزنا لنا نشانلنا شير لايك سبسكرايب كتقبروا بمعدام نبزرزرو مكنس قركم لعلوت أزستي سراويتين مرحتي حوحاتن هسوز أخيبا كايدوم أب مغلا بالعلوت وتدراوين مرحتن أبلات بوليت بيرو حوحاتن هسوز أخيبا كمز تخايدة تقليزم أب تقراي حدش وتدراو مسيح حابن مبراخ زنك ساعوسو زلو لعلوت وتدراوين مرحتن أبلات بوليت بيرون حوحاتن أخلاي وتدراو كوماند تمالي عسران شومنتن حملة كليتش حناصر شومنتن عامة مرتا بمغلا كتما فليسو مداقمام سلا بزبها للسفر مستراوا أخيبا كايدوم دمو علم اتاخيبا ابني حدا ابا اديس ابا زنبر جنرال غزا زكايد وخوينو افتاخيبا كلهم ابلات سنترال كوماند كمز تساتفو تغليصون كاب وتدراو مرحتي جنرال فسا مانجوس جنرال ودم بيتي جنرال يوحنس مديد جنرال ماشو بينن جنرال مغبي حيلن كمز تساتفو تحبيرو كاب مرحتي كفل دما كونوريل غوعش حلافي مغانيان كونوريل حاغوس حلافي حيل ايرن كمز ترخبو تغليصون بتمساسالي كاب بوليتيكاو مرحتي دكتور دبرتين جبر ميكائيل ويزر فتل ورق جبر زكابير ايتا جيتاچو اسفان زركبوم حمشته امرار حوحات تساتيفوم يوم فدرال منغستي بزعبازي منقسقاس اخل حضريتا كم زرخب زتغلص خوينو حزبي كيغودا بزبل بتعغستن بسقطان يحالفو كم زلو تحبيرو ابزوشت صومنا بجنبارات تግራይ حدش معبالتات كهلو خامز زخلو ان تغلص يركب بخالي زينا بجنرال تادس ورد زمراح زنبرا جيزيا ومحدار ركاب سلطان نملاي كم زسارح زنقرلو أزازي أرمي عسران كلتن بقتلت زتفرد ودو نسا كم زتبهالة تقليزهم أب قتلت الزود هفتو تطرطيروم عد ملك استفردوم والقصبات مزغاب مرتعط في بزبل مخنيات بناص ان خصنا بوت توسين لو على بيت فردي تግራይ أب ماخل كتما مقله بغفعي أب استفصم قتلت الزود هفتوم فتحتاتነት عد ملك عسرات تفريدو ومزنبرو تطرطرتي ودي أزازي أرمي عسران كلتن ياريد جبر سلاسي تركبوم بناص ان خصنا بوتو بين حليف لو كاب فيدرال بوليس زمصن ناي غبنياتات سيم كارد أب موبايل تامو تي كمزات وزرغاغصن مزاغبتي كاب ماخلا بيت فردي نابل علوي بيت فردي ابز استغاغرلو اوان طافينا بمبال توسانن خلوت مخنيات كويني ركب اتي ناي مزغب مطفان بينن مستي قدم كبل بيت صحفه بريزيدنت زخببن ابل علي غيزيو بمحدار تقاوم زمرحن علوي ازازي ارمي عسران كلتن كونوريل جبر سلاسي زتاساسر مخانو ناي وشت حبريتاتات يحبرو مسرت كابل علوي بيت فردي تግራይ وصح حبريتا بلعلي كاب دخا سدرا بيت زتولدت زودو حفتو بقفعي مقتالومن بمكينا مجفلاقومن ترغاقيطو بماخلاي بيت فردي عد ملك عسرات تفريدوم زنبرو تطرطرتي لومي معالتي بناصان خصنا بوتو توسينلوم توسانه بناصان خوصو زبقعلو قند مخنيات كاب فيدرال بوليس زتاكبن نايتو تطرطرتي سيم كارد اب موبايل تامواتيتي كمزاتو زرغاقصن وسان سند كاب ماخلاي بيت فردي نابل علوي بيت فردي أبز محلالة فلوان بسرحتنياتات مزقاب بيت تأفيرنا أيو بباليوم أبا منغو سلستدين بزنبرا فلالي حد دانيا تسند تتأفأون زلو كالوت مرتوعتات بناس عن موسى أي خولن بمبال وسانا تتقاوم كلت ديان قنا بناس عن خصنا بطو دمز بمهابهم ببزح دمزي تبين هزاري غلهم
እዚ ኣብዚ ናይ ቅትለት ገበን ብቐንዲ ተጠርጢሩ ዝነበረ ያሬድ ገብረስላሴ ናይቲ ካብ ኣርሚ 22 ናብ ኮሚሽን ፖሊስ ብልመና ተዛዊሩ ብኣመራርሓነት ዝቐጽል ዘሎ ኮሎኔል ገብረስላሴ ወዲ ምዃኑ ይፍለጥ። እቲ ወታደራዊ ኣመራርሓ ንስድራ ቤቱን ንፍትሒ ንምዝባዕን መዘገብ ንምጥፋእን ዝተፈላለዩ ጸቕጥታት እናገበሩ ምጽንሖም ዝገልጹ ምንጭታት እዚ ኣካል እዚ ኣብ ቅትለት ዘውዲ ሃፍቱ ጥራሕ ዘይኮነስ ሊድያ ዝተባሃለት ናብ ዓዲ ዝኣተወት ኢንጂነር ከም ትጠፍእን ክትቐተልን ኣብ ምግባር እውን ኢድ ከም ዘለዎም ይግለጽ። እዚ ሕዚ ዝተሰምዐ ናይ ቤት ፍርዲ ውሳነን ናይ መዝገብ ምጥፋእ ኣጋጣምን ምስቲ ኣብ ክልል ትግራይ ዘሎ ወታደራውን ፖለቲካውን ውጥረት ብቐጥታ ዝተኣሳሰረ ምዃኑ ተገሊጹ። ኣዛዚ ኣርሚ 22 ዝነበረ ኮሎኔል ገብረስላሴ ቅድሚ ኣዋርሕ ኣብ ልዕሊ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ዝተገበረ ናይ ሰራዊት ተቃውሞ ንቤት ጽሕፈት ፕሬዚዳንት ናይ ምኽባብ ምንቅስቓስን ዝመርሕን ኣብ ፈተነ ግልበጣ መንግስቲ ጊዜያዊ ምምሕዳር ብቐጥታ ዝሕተትን ኣካል ምዃኑ ይፍለጥ። ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኩናት ተተጀሚሩ መንግስቲ ኤርትራ ዝበሃል ኣይክህልን ክብል ኣምባሳደር ባጫ ደበሌ ገሊጹ። ገጸ መሬት ኤርትራ እውን ክቕየር ዝበል ኣምባሳደር ባጫ ብተመሳሳሊ ሃገራት ክቀያየራ እየን ደጀንን ግንባርን ኣይህሉን ብምባል ተዛሪቡ። ኣምባሳደር ኢትዮጵያ በኬንያ ዝኾነ ጀነራል ባጫ ደበሌ ምስ ቢቢሲ ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኢሉ እውን ኣብ መንጎ ብኤርትራ ዝድገፍ ሕወሓትን ፌደራልን ኩናት ተተላዒሉ መንግስቲ ኤርትራ ዝበሃል ኣይክህልን ክብል ተደሚጹ። ኣብ እዋን ኩናት ፕሬዚዳንት ኢሳያስ ዝመርሖ መንግስቲ ኤርትራ ኣይክህልን ዝበለት ኣምባሳደር ባዕሉ ክጠፍእ ይክብል ተደሚጹ ኣሎ። ኣብዚ ዘመን ኣብ ዝውላዕ ኩናት ደጀንን ግንባርን ዝበሃል ነገር ኣይክህሉን ኩሎም ግንባራት እዮም ብምባል ሓሳብ ሂቡ። ባድመ ግንባር ኮይኑ ኣስመራ ደጀን ዝኾነሉ ምኽንያት የለን ዝበል ኣምባሳደር ባጫ ክልቲኦም ዓውድታት ግንባር እዮም ብምባል እቲ ዝግበር ውግእ ብእግረኛ ዘይኮነስ ናይ ቴክኖሎጂ ኩናት ክኸውን ከም ዝኽእል ተንቢሆም። ብዛዕባ ሱዳን እውን ሓበሬታ ዝሃበት ጀነራል ካርቱም ደጀን ኮይኑ ኣልፋሽጋ ግንባር ክኸውን ኣይኽእልን ኩሎም ግንባራት እዮም ክብል ሓቢሩ። ኣብዚ ሕዚ እዋን ኩናት ተተላዒሉ መንግስታት ክቀያየሩ እዮም ገጸ መሬት ወይ እውን ጂኦግራፊ ክቀያየሩ ብምባል ሓዱሽ መዘራረቢ ዛዕባ ሂብሎም። ንመደረ ኣምባሳደር ኢትዮጵያ በኬንያ ባጫ ደበሌ ተኸቲሉ ብርክት ዝበሉ ፖለቲካዊ ርእይቶታት እናተዋሃቡ እንትኾኑ ኩናት ተተጀሚሩ መንግስቲ ኤርትራ ኣይክህሉን ክብል ንዝተዘረበ ሓሳብ ኢትዮጵያ ንኤርትራ ናይ ምቁፅጻር ድሌት ከም ዘለዋ ዘርኢ ክብሉ ይትንቱን ኣለዉ። ጀነራል ሳሞራ የኑስ እውን ኩናት ተተጀሚሩ ዓሰብ በፂሑ ዝምለስ ሰራዊት ኢትዮጵያ የለን ኤርትራ ተቆጻጺርና ሓድሽ ለውጢ ክንፈጥር ኢና ክብል ምዝራቡ ምጽብጻብና ይዝከር። ካልእ ሓበሬታ ላዕለዎት ኣዘዝቲ ዕጡቓት ሓይልታት ዓፋር ጉጉማ መቐለ ከም ዝኣተው ተገሊጹ። ኣብ መንጎ ኣዘዝቲ ሰራዊት ሕወሓትን ዕጡቕ ሓይሊ ዓፋር ጉጉማን ኣብ ከተማ መቐለ ዘተ ይካየድ ኣሎ። ኣብ ከተማ መቐለ ኣብ መንጎ ላዕለዎት ኣመራርሓታት ሰራዊት ሕወሓትን ወታደራዊ ኣዘዝቲ ዕጡቕ ሓይሊ ዓፋር ጉጉማን ዝምራሕ ጽዑቕ ናይ ፖለቲካን ወታደራውን ርክብ እናተኻየደ ይርከብ። እቲ ርክብ ኣብ ባይታ ዝካየድ ወታደራዊ ስርሒታት ምውሃድን ስርዓት ኢትዮጵያ ናብ ዳታ ጉዕዞ ኣትየሎ ብዝብል እምነት ድሕሪ ውድቀት ስርዓት ኣብይ ኣሕመድ ንዝመስረት መሰጋገር መንግስቲ ብዝምልከት ንምዝታይን ዝዓለመ ምዃኑ ተገሊጹ። ዕጡቕ ሓይሊ ዓፋር ኣጉጉመ ካብ መሬት ኤርትራ ብምብጋስ ኣንጻር ስርዓት ብልጽግና ዕጥቃዊ ቃልሲ እናካየደ ዝመጸ ውድባዊ ሓይሊ እዩ። ኣብዚ ሕዚ እዋን ድማ ኣብ ከተማ መቐለ ካብ ውሽጥን ወፃእን ዝመጹ ናይ ዝተፈላለዩ ፖለቲካዊ ውድባትን ዕጡቓት ሓይልታትን ኢትዮጵያ ላዕለዎት መራሕቲ ዝተሳተፈሉ ጽዑቕ ናይ ምኽክርን ምውሃድን ኣኼባታት እናተኻየደ ይርከብ። ኣብዚ ኣኼባ እዚ ብፍላይ ኣብ መንጎ ኣዘዝቲ ሰራዊት ሕወሓትን ናይ ዓፋር ዕጡቕ ሓይሊ ጉጉማ መራሕትን ዝግበር ዘሎ ናይ ቅድመ ወፍሪ ስልታዊ ርክባት ቀንዲ መዘራረቢ ኮይኑሎም። እዞም ኣብ መቐለ ዝተኣከቡ ሓይልታት ዝሓዝዎ ሓበራዊ ዕላማ ስርዓት ብልጽግና ናብ ናይ መወዳእታ ውድቀት ጉዕዞ ኣትየሎ ካብ ዝብል መደምድምታ ብምብጋስ ምዃኑ ተገሊጹ። በዚ መሰረት ድማ በዚ ዝተፈላለዩ ግንባራት ብፍላይ ኣብ ደቡብ ምዕራብን ዞባ ዓፋርን ዝካየዱ ወታደራዊ ምንቅስቓሳት ብሓባር ንምምራሕን ንምውሃድን ድሕሪ ውድቀት ምምሕዳር ኣብይ ኣሕመድ ኣብ ኢትዮጵያ ክህሉ ብዛዕባ ዝግብኦ ናይ መሰጋገር መንግስቲ ቅርጽን ፖለቲካዊ ውዕልን ንምዝታይን ንምስምዕማዕን ዘተ ይግብረሎ ተባሂሉ
زحزي أب منغو سراويت تجراين حيلتات أغوغمان زفتر زل سلطاو تمرت هاب دوباتن كبابتات عفارن زكايدو وتدرو سرحيتاتنا بزر على درجة نمسجغارن نمنغست فيدرال كابزت فلالي أنفتات نمسقاتن زعلم مخوانو وتدرو تنتنتي يحبرم أب موداتا لعلوي عزازي حيلتات RSF مجر جنرال مهدي جبالن ولتغطيلهم سراويت السودان دما أب دوبا قداريفن على فاشي غانت وسخ سراويت وافيرو كمزلون تحبيرهم سراويت السودان أب معراب دارفور بزكايد متن سفيح متقعتي لعلوي عزازي سراويت حميتي RSF زخنا مجر جنرال مهدي جبالن نول زتقاللو عشحات تواقعتي كمزدم سسافليتهم محدار السودان أب جزات قداريف دوبا إثيوبيا توسخ حيل زوافر خوينو ميديا السودان على حداث سراويت السودان بأنفت الفاشي غاز نزمت سراويت إثيوبيا نممكات سفيحنا مكل خالوفري يكايد كمزل صبصيبهم سراويت السودان أب معراب دارفور أب لعلي حيلتات غلطف دقة RSF بزكايدو برتع وتدرو متقعتي علوي عزازي سراويت مجر جنرال مهدي جبال زتقاللو بأشع زغصور تواقاتي ملو بملو كمزدم سسافليت اللو زي نايت العلوي وتدرو عزازي مقتل بزملكت ميدياتات عربة بزوصو صبصاب زي فلوت عزازي سراويتي حميتي مقتلو افتي زوان أب وق دارفورن عبي ني حيل ميزان مغيرون طبي كوينو كمز حساب قليس أنالو بخالي وتدرو معبالة بمحدار السودان أب قزات قداريف أب تغادو بإثيوبيا توسخ سراويتي زوافر خوينو وتدرو كنتات تدوب نابزر على درجات سقاقيري ركب بمسارات فلوت ناي زينا مأخل السودان على حداث الزرق حز أبصاب سراويت السودان بأنفت دوب الفاشيغا قصو زمس ناي فيدرال سراويت نممكات صفيح ناي سراويت كبرتي مساراتات مقعزية كايد الليلوم زي أبدو إثيوبيا السودان الفاشيغا قداريف ناقرد زمس زلو تدرا وطرة سرعة إثيوبيا فتي كبابي زول عوق زو ملك عنك حزز زقبر مخانوم تقليزم زخبركم تخطاتلتي نصرة ميديا نزي ساعات زوادرنا مصبصبات أبزي زازي من لنا نمكتتالكم نمسجن سلام